اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم معزز سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الفلاح اسلامک ٹیچر چینل کے ساتھ میں ہوں آپ کا میزبان سید نثار شرازی۔ امید کرتا ہوں آپ جہاں پر بھی ہوں گے اللہ تعالیٰ کے فضل و کرم سے خیر و عافیت سے ہوں گے۔ سامعین کرام، آج ہم پارہ نمبر 4 کا سبق نمبر 33 پڑھیں گے، تو آئیے شروع کرتے ہیں آج کا سبق۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا واو پیش یو، صاد یا زیر صی، یو سی، کاف پیش کو، یو سی کو، میم لام پیش مل، یو سی کو مل، لام کڑی زبر لا، ہا پیش ہو، یوصیکم اللہ، فا یا مد زیر فی، حمزہ واو زبر او، لام الف زبر لا، اولا، دال زیر دی، اولادی، کاف میم پیش کم، اولادکم، لام زال زیر لذ، زال زبر ذا، لذ، کاف زبر کا، لذکا، را زیر ری، للذکری، میم سا زیر مس، لام پیش لو، مثلو، حا وا زبر حظ، وا لام زیر ظل، حظل، حمزہ نون پیش ان، حظل ان، سا زبر سا، حظل انسا، یا زبر یئی، حظل انثیی، نون زیر نی، حظل انثیین، فا زبر فا، حمزہ نون زیر ان، فإن، کاف نون پیش کن، نون زبر نا، کن، نون زیر نی، سین الف مد زبر سا، نساء، حمزہ دو زبر ان، نساء، فا واو زبر فو، قاف سا زبر قص، فوقس، نون زبر نا، فوقسن، تا یا زبر تی، فوقسنتی، نون زیر نی، فوقسنتین، فا زبر فا، لام زبر لا، فلا، ہا نون پیش ہن، فلہن، نون زبر نا، فلہن، سا پیش سو، لام پیش لو، سولو، سا الف زبر سا، سولوسا، میم الف زبر ما، تا زبر تا، را زبر را، تارا، کاف زبر کا، تراکا، واو زبر وا، حمزہ نون زیر ان، وإن، کاف الف زبر کا، نون تا زبر نت، کانت، واو الف زبر وا، حا زیر حی، واحی، دال زبر دا، واحدہ، تا دو زبر تن، واحدتن، فا زبر فا، لام زبر لا، فلا، ہا الف زبر ہا، ہا نون زبر ہن، فلاحن، نون صاد زیر نس، فلاحنس، فا پیش فو، فلاحنصف، واو زبر وا، لام زیر لی، ولی، حمزہ زبر آ، ولیآ، با زبر با، ولیآبا، واو یا زبر وی، ولیآبوی، ہا زیر ہی، ولیآبویہ، لام زیر لی، کاف لام پیش کل، لکل، لام زیر لی، لکلی، واو الف زبر وا، حا زیر حی، واحی، دال میم دو زیر دم، واحد، میم نون زیر من، واحد من، ہا پیش ہو، واحد منہ، میم سین زبر مس، واحد منہمس، سین پیش سو، واحد منہما السو، دال پیش دو، واحد منہما السدو، سین پیش سو، واحد منہما السدس، میم زیر میم، میم الف زبر ما، مما، تا زبر تا، را زبر را، ترا، کاف زبر کا، تراکا، حمزہ نون زیر ان، کاف الف زبر کا، نون زبر نا، کانا، لام زبر لا، ہا الٹا پیش ہو، لہو، واو زبر وا، لام زبر لا، ولا، دال دو پیش دن، ولادن، فا زبر فا، حمزہ نون زیر ان، حمزہ لام زیر ال، فإل، لام میم زبر لم، فإلم، یا زبر یا، کاف لام پیش کل، یا کل، لام زبر لا،
يكل ها الٹا پیش ہو يكله واو زبر و لام زبر لا ولا دال واو دو پیش دو ولا دو واو زبر و ولا دو واو زبر و را زیر ری وری سا زبر سا ورثا ها الٹا پیش مد ہو ورثہ حمزہ زبر با زبر با ابا واو کھڑی زبر وا ابا وا ہا پیش ہو ابا واہو فا زبر فا لام زیر لی فلی حمزہ میم پیش فلی میم زیر می فلی امی ہا سا زیر حس فلی امی حس سا پیش سو فلی امی حس سو لام پیش لو فلی امی حس سولو سو سا پیش سو فلی امی حس سولو سو یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین فإن كن نساء فوق اثنتين فلهن ثلثا ما ترك وإن كانت واحدة فلها النصف ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث فا زبر فا حمزہ نون زیر ان فإن کاف الف زبر کا نون زبر نا کانا لام زبر لا ہا الٹا پیش مد ہو لہو حمزہ خا زیر اخ وا زبر وا اخوا تا دو پیش تن اخواتن فا زبر فا لام زیر لی فلی حمزہ میم پیش فلی میم زیر می فلی امی ہا سین زیر حس فلی امی حس سین پیش سو فلی امی حس سو دال پیش دو فلی امی حس سو دو سین پیش سو فلی امی حس سو دو سو میم زیر میم با عین زبر با دال زیر دی بعدی واو زبر وا صاد یا زیر صی وسی یا زبر یا وسیہ تا یا دو زیر تی وسیتی یا وہ پیش یو وصیتی یو صاد یا زیر صی وصیتی یوصی با زیر بی ہا الف زبر ہا بها حمزہ واو زبر او دال یا زبر دی او دی نون دو زیر نین او دینن حمزہ کھڑی زبر با الف مد زبر با آبا حمزہ پیش او آبا او کاف میم پیش کم آباؤکم واو زبر وا حمزہ با زبر اب و اب نون الف مد زبر نا و ابنا حمزہ پیش او و ابناؤ کاف میم پیش کم و ابناؤکم لام الف زبر لا تا دال زبر تد را و پیش رو تدرو نون زبر نا تدرون حمزہ یا زبر ای یا پیش یو ایو ہامیم پیش ہم ایہم حمزہ قاف زبر اق را زبر را اقرا با پیش بو اقربو لام زبر لا کاف میم پیش کم لکم نون فا زبر نف عین دو زبر عن نفعا فا زبر فا را یا زیر ری فری ضاد زبر ضا فریضہ تا میم دو زبر تم فریضتم میم زیر می فریضتم می نون لام زبر نل فریضتم مینل لام کھڑی زبر لا ہا زیر ہی فریضتم من اللہ حمزہ نون زیر ان نون لام زبر نل
إن لام کھڑی زبر لا إن الله ها زبر ها إن الله كاف ألف زبر كا نون زبرنا كان عين زبر ع لام يا زير لي علي ميم دو زبر من عليما ح زبر ح كاف يا زير كي حكي ميم دو زبر من حكيما فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله إن الله كان عليما حكيما واو زبر و لام زبر لا ولا كاف ميم پیشكم ولكم نون صاد زير نس فا پیشفو نصف ميم الف زبر ما تا زبر تا را زبر را ترى كاف زبر كا تراك همزة زا زبر أز واو ألف زبر و أزوا جيم پیش جو أزواج كاف ميم پیشكم أزواجكم همزة لام زير إل لام ميم زبر لم إلم يا زبر يا كاف لام پیش كل يكل لام زبر لا يكل لا ها نون پیش هن يكل لهن نون زبرنا يكل لهن واو زبر و لام زبر لا ولا دال دو پیش دن ولد فا زبر فا همزة نون زير إن فإن كاف ألف زبر كا نون زبرنا كان لام زبر لا ها نون پیش هن لهن نون زبرنا لهن واو زبر و لام زبر لا ولا دال دو پیش دن ولد فا زبر فا لام زبر لا فلا كاف پیش کو فلاكو ميم را پیش مر فلاكو مر را پیش رو فلاكو مر با پیش بو فلاكو مر بو عين پیش عو فلاكو مر بو ميم ميم زير ميم ميم ألف زبر ما مما تا زبر تا را كاف زبر رك ترك نون زبرنا تركنا ميم ميم زير ميم با عين زبر با دال زير دي بعدي واو زبر و صاد يا زير صي وسي يا زبر يا وصية تا يا دو زير تي وصيتي يا و پیش يو وصيتي يو صاد يا زير صي نون زبرنا وصيتي يوصينا با زير بي هالف مات زبرها بها همزة واو زبر أو دال يا زبر دي أو دي نون زيرني أو ديني واو زبر و لام زبر لا ولا ها نون پیش هن ولهن نون را زبر نر ولهن را پیش رو ولهن الرو با پیش بو ولهن الربو عين پیش عو ولهن الربع ميم ميم زير ميم ميم ألف زبر ما مما تا زبر تا را كاف زبر رك ترك تا ميم پیشتم تركتم همزة لام زير إل لام ميم زبر لم إلم يا زبر يا كاف لام پیش كل يكل لام زبر لا يكل لا كاف ميم پیشكم يكل لكم واو زبر و لام زبر لا ولا دال دو پیش دن ولد فا زبر فا همزة نون زير إن فإن كاف ألف زبر كا نون زبرنا كان لام زبر لا كاف ميم پیشكم لكم واو زبر و لام زبر لا ولا دال دو پیش دن ولد فا زبر فا لام زبر لا فلا ها نون پیش هن فلهن نون سا زبر نس فلهن سا پیسو فلهن السو ميم پیشمو فلهن السمو نون پیشنو
فلهن الثمن. ميم ميم زير ميم ميم ألف زبر ما مما. تا زبر تا. را كاف زبر رك ترك. تا ميم بيشتم تركتم. ميم ميم زير ميم تركتم ميم. با عين زبر با دال زير دي بعدي. واو زبر وا صاد يا زير صي وسي يا زبر يا وسية. تا دو زير تين وسية. تا واو بيشتو صاد واو بيسو توسو. نون زبرنا توصونا. با زير بي هالف مد زبرها بها. همزة واو زبر أو تاليا زبر دي أو دي. نون دو زير لن أو دين. اب بغیر جوڑ کے پڑھیں اوپر سے. وَلَكُمْ نِصْفُ مَا تَرَكَ أَزْوَاجُكُمْ إِن لَّمْ يَكُن لَّهُنَّ وَلَدٌ فَإِن كَانَ لَهُنَّ وَلَدٌ فَلَكُمُ الرُّبُعُ مِمَّا تَرَكْنَ مِن بَعْدِ وَصِيَّةٍ يُوصِينَ بها أو دين. ولهن الربع مما تركتم إن لم يكن لكم ولد فإن كان لكم ولد فلهن الثمن مما تركتم من بعد وصية توصون بها أو دين. واو زبر وا همزة نون زير إن وإن. كاف ألف زبر كا نون زبرنا كان. را زبر را جيم پیش جو رجو. لام يا دو پیش لوي رجل يا و پیش يو رجل يو. را زبر را رجل يورا. سا پیسو رجل يورث. كاف زبر کا لام کڑی زبر لا کلا. لام زبر لا کلا لا. تا دو زبر تن کلا لتن. همزة زبر واو ميم زير ويم أويم. را زبر را أويم را. همزة زبر أويم را. تا واو دو پیش تو أويم راءة. واو زبر وا أويم را أويم راءة و. لام زبر لا ها الٹا پیش مد ہو أويم راءة وله. همزة زبر خا دو پیش خن أخن. همزة واو زبر أو همزة خا پیش أخ. تا دو پیش تن أختن. فا زبر فا لام زير لي فلي. كاف لام پیش كل لام زير لي فلكل. واو ألف زبر وا حا زير حي واحي. دال ميم دو زير دم واحد. ميم نون زير من واحد من. ها پیش ہو واحد منه. ميم سين زبر مس واحد منهما. سين پیش سو واحد منهما السو. دال پیش دو واحد منهما السدو. سين پیش سو واحد منهما السدس. فا زبر فا همزة نون زير إن فإن. كاف ألف زبر كا نون واو مد پیش نو كانو. همزة كاف زبر أك سا زبر سا أكثر. را زبر را أكثر. ميم نون زير من زال کڑی زبر سا لام زير لي كاف زبر كا ذلك. فا زبر فا ها ميم پیش هم فهم. شين پیش شو را زبر را شورا. كاف ألف مد زبر كا همزة پیش او شركاء. فا سا زير فيس سا پیسو فيسو. لام پیش لو فيسلو. سا زير سي فيسلوسي. ميم ميم زير ميم. با عين زبر با دال زير دي بعدي. واو زبر وا صاد يا زير صي وسي يا زبر يا وسية. تا يا دو زير تي وسيتي يا و پیش يو. صاد کڑی زبر صا وسيتي يوصى. با زير بي هالف مد زبر ها
بها حمزة واو زبر أو دال يا زبر دي أو دي نون دو زير نين أو دين غين يا زبر غي را زبر را غير ميم بشمو ضاد ألف مد را زبر ضار مضار را دو زر مضار واو زبر و صاد يا زر صي وسي يا زبر يا وصية تاميم دو زبر تم وصية ميم زير مي وصية مي نون لام زبر نل لام كري زبر لا هذه وصية من الله واو لام زبر ول لام كري زبر لا ها پیش ہو والله عين زبر ع لام يا ذلي علي ميم دو پیش من عليم ح زبر ح لام يا ذلي حلي ميم دو پیش من حليم وإن كان رجل يورث كلالة أو امرأة وله أخ أو أخت فلكل واحد منهما السدس فإن كانوا أكثر من ذلك فهم شركاء في الثلث من بعد وصية يوصى بها أو دين غير مضار وصية من الله والله عليم حليم صدق اللہ العظیم۔ سامعین اکرام، آج کا سبق یہی تھا۔ کل انشاءاللہ نئے سبق کے ساتھ آپ کی خدمت میں دوبارہ حاضر ہوں گا۔ اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ ہم سب کو قرآن پاک کو صحیح معنوں میں سیکھنے، سمجھنے اور اس پر عمل کرنے کی توفیق عطا فرمائے، آمین۔ آپ سے گزارش ہے کہ اگر آپ اس چینل پر نئے ہیں، ابھی تک آپ نے الفلاح اسلامک ٹیچر چینل سبسکرائب نہیں کیا، تو براہ مہربانی سب سے پہلے آپ الفلاح اسلامک ٹیچر چینل کو ضرور سبسکرائب کریں۔ چینل کو سبسکرائب کرنے کے بعد بیل آئیکن پر ضرور کلک کریں تاکہ ہماری نئی آنے والی ویڈیو آپ کو یوٹیوب پر آسانی سے نظر آ سکے اور آپ آسانی سے نئے آنے والے سبق میں شامل ہو سکیں۔ جزاک اللہ۔